السلام علیکم مارکا، اڄ اساں تہاکوں اپݨے بھائی نصیر کولوں گھن آئے ہیں، سوپ پلویندے پئے ہیں۔ اے سئیں یوٹیوب تے اساں ویڈیو بݨیندے ہوندے ہیں۔ تے اڄ میں ایچ ڈی پروٹوکول والی بݨا ݙیسوں۔ ہاں، مکس کر کے تھوڑا جیہاں۔ اے میرا بھتریجا ٻیٹھے۔ اے میرا مہمان ہی مرلی دے منہ والا۔ جی ہاں، اے ویڈیو ہݨ تساں ساکوں ݙیو تاں بھلا کجھ کھاؤں تاں سہی کیویں ہوندے، چیک تاں کروں۔ ہاں۔ جی ہاں۔ بس مزے ہن۔ تساں ݙیو حال، کیا اڄ کل مطلب کہ شکر ہے مالک۔ اچھا، اے جیڑھا دیسی ہے تے او کتنے دا پیالہ ہے؟ اے تھوڑا ساکوں ݙسیسو نا، اگر اساں اپݨا نمبر تلے ݙے ݙیوں، تلے آ سڳدن بندے۔ اے دیسی دا پیالہ ہے جیڑھا یخنیاں دا، او 70 روپے دا سادہ ہے۔ ٹھیک ہے، صحیح۔ جیڑھا سوپ دا پیالہ ہے، سادہ 40 دا ہے۔ انڈے والا 100 کا ہے، بڑا پیالہ 150 کا ہے۔ ٹھیک ہے جی۔ سادہ 50 کا بھی ہے سوپ۔ صحیح۔ اور انڈا علیحدہ بھی مل جاتا ہے؟ یہ انڈے علیحدہ بھی ہوتے ہیں، تین تیلے لگائے ہوئے ہیں۔ صحیح کر کے ویڈیو بناؤ۔ یہ 50 کا ہے۔ صحیح ہے۔ ٹھیک ہے۔ جی، جی۔ ہاں جی۔ ٹھیک ہے، اوکے ہو گیا۔ چلو آپ اپنا کام کریں، اساں ولا پینے آئے۔ تساں وی ولا ایویں تھوڑے جیہے نا۔ ݙے ݙو، ݙے ݙو۔ خیر، اے ویڈیو چلسی پئی ہے، لمبی ویڈیو ہے۔ اے چھوٹی موٹی کائنی۔ ہن چاچا چھک۔ مہمان پیندے۔ مہمان دی خیر ہے۔ صحیح، شکریہ بھائی جان۔ اے سوپ ہے، ساݙے علاقے دا بڑا مشہور سوپ ہے۔ ݙیکھو، ہواڑاں نکل جاون مارکا، تہاݙے منہ وچوں آسن ہواڑاں، نہ ٹینشن گھنو۔ حالی ساکوں پیوݨ ݙیو، حالی تساں نہ پیوو۔ جیندے کولوں 100 ہے تاں اتھائیں آ ونڄے، اساں اوکوں پلوا ݙیندے ہیں۔ باقی مفت والا کھاتا اتھاں کائنی ہوندا۔ جی ہاں۔ حاجی صاحب تھوڑا اور تے تھی آوو۔ 100 ہوسی تاں ول او اتھائیں پی گھنسی، اندھا مندھا کائنی۔ ساݙے کولوں کیا کر۔ جیندے کولوں 100 نہ ہووے، رتا رومال ڳل اچ ہوندے پیا، چوک تے وچھا ٻاہوے، او 100 ہی آوے سی تے پیسے ہی آوے سن۔ ہر شے۔ ہاں، اے ݙیکھ چاچا، اے کھلدا کھڑے، اساں اے سوپ مہمان کوں تاں ݙیو، ݙیکھو جی، تاڑی پئی جیویں ٻلی تتر توں ݙیہدی ٻیٹھی ہوندی ہے۔ اے ݙیہدا ٻیٹھے۔ چلو سئیں، اے ہݨ سوپ چیک کریندے پئے ہیں سئیں، چیک کریندے ہیں کیویں ہے۔ اے چاچا، ہݨ تساں ساݙی ویڈیو بݨاؤ۔ اے پکڑو، اے ساݙی ویڈیو بݨاؤ چا، اساں تھوڑا جیہا سوپ پی کے نا مارکا کوں ݙسوں کیڑھے حساب دا سوپ ہے۔ ہاں، ہاں۔ سردیاں ہن، اساں سوپ۔ چاچا، دھانتی ودیں؟ تھوڑا جیہا نمک گھٹ ہے، ہاں۔ باقی ٹیسٹ ݙاڈھا تھیا پئے۔ پیارے بھائی، تھوڑا جیہا نمک ݙے ݙیو۔ اچھا بھائی جان۔ ہاں، یہ نمک۔ ہاں، یہ نمک ہے، یہ اس میں پا رہے ہیں۔ پانی سٹ رہے ہیں۔ ہاں، یہ اس میں اب پھکا رہے ہیں۔ یہ اب پھکا دیا ہے۔ اس کو تلے رکھ دے، کوئی نہیں چاتا۔ اس کو تو منہ کے اوتے کرے نا۔ اچھا، اچھا۔ منہ کے اوتے۔ نمک اس میں ساٹ دیا ہے، اب رلا رہے ہیں اس کو۔ چلو جی۔ میں کھڑا رہواں۔ سوپ بہت اچھا ہے۔ صحیح ہے۔ کمال ہے۔ اچھا۔ یہ اچھا سوپ ہے۔ موبائل اتے کریں، منہ نہیں دکھ رہا۔ موبائل اتے کریں۔ منہ نہیں دکھ رہا۔ صحیح ہے بھائی، اصل میں ہم یوٹیوب تے ویڈیو مارکا ݙیہدے پئے، اے ݙیکھو، اے بوٹیاں ہی نہیں دے پاسے، اوئی، یہ تو ڈٹ چھوڑے تھی دے۔ میرے پاسے بوٹیاں نہیں سی سٹیاں۔ خدا پچھسی انہیں کولوں، نصیر بھائی کولوں۔ مارکا شیئر کریسو، لائک کریسو، کمنٹس کریسو، سبسکرائب کریسو۔ تہاکوں میں چساں چوائی رکھسوں۔ جتھاں مطلب کہ کوئی کمی پیشی ہووے نا کہیں جا تے ساکوں ݙس ݙتا کرو، کئی دوست دے نال۔ گھنٹی والے نشان تے کلک کریسو۔ گھنٹی، ہاں، ݙٹھے وے تہاݙے نال ہے تے جیڑھی او ٹی وی نہیں ہوندی، چھݨکڑی جیکوں آہدے ہن۔ او پراݨے دور اچ او گوی منجی دے نال ٹنگی کھڑی ہوندی۔ او ٹلی کوں وڄا چھوڑیسو، مہربانی ہوسی، کمال مہربانی۔ سب دا۔